سلام علیکم۔ وعلیکم السلام۔ چونے، جوڑے، وشے؟ الحمدللہ وش، تو واجہ؟ استاد زان دنی نیتکا؟ ہنا، استاد نیتکا، چیزے نہ کارے ات؟ او۔ چہ کارے؟ من دستوکے گو، گوشتا استاد پیشدارانی، استاد چاریتے اصلاحی کن۔ ہاں، شر گڑا استاد رندا کے۔ شر، من گڑا رواں شاہد ہوٹل چائے وراں، پدا کایاں۔ او بچا، اشکن گو، شہر گاسلیٹی مبی، استاد سک کٹکا بی۔ دراہ بات ئے۔ دراہ بات ئے واجہ، پہ تو مدام سلامتی بات۔ منتوار۔ بنندہ واجہ، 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 واجہ۔ بنند۔ کتاب چپگانا ایر اوں، تو حیالا نئے۔ کتاباں مدام راست کن ہو۔ ببخش استاد۔ میزو بیٹا، حال کن نوکیں تازہیں۔ حال وش برابر۔ اور است استاد، کمو پیسرا مئے سندھے بچکے اتکگا۔ شہرے گونا، شو استاد پیشدارانی سلاہ کنتی و شری کن۔ اف، او، عجیبیں گپے یار۔ مرچاں مردماں شاعری انچو ارزان کتہ، ہر یکے آستیگاں لانچ، دو بند سر و چیر کن، بیا بگوش کہ من شعرے گوشتہ۔ شاعری لیبے نئے، ہدائی داد ء، ہدائی داد۔ او تو سرپد ئے؟ شاعری کنگ واسطہ کوہانی کچیں گمانی دیمپان بئیگ لوٹی۔ گوں درد، رنج و اندوہانی لشکرا گوں مڑگ لوٹی۔ لبزانی جولاکا اوژناگ کنگ لوٹی، اوژناگ۔ واہ استاد واہ، تو راست گوش استاد۔ واہ استاد واہ۔ او شاعر کزا منی و تئی وڑیں یک ستکہ دلے بہ بی۔ واہ استاد، تو راست گوش استاد۔ استاد، تو وتی شعرے بگوش۔ من وتی؟ ہاں۔ تو کہ انچو محنت کنگا ئے، گڑا ترا نوکیں شعرے گوشاں۔ بالکل تازہ ایں، دوشیگیں شعرے۔ بگوش، ارشاد، ارشاد، ارشاد پرواز۔ شعر چوشیں کہ جنگاں جگتا ڈگر۔ واہ، جنگاں جگتا ڈگر، واہ استاد واہ۔ جنگاں جگتا ڈگر، سیکناں وارتا کشار۔ واہ، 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 جنگاں جگتا ڈگر، سیکناں وارتا کشار، واہ استاد واہ۔ جنگاں جگتا ڈگر، سیکناں وارتا کشار۔ واہ۔ او دیمترا دلگوش کن۔ نارشتاں دلے ستکا گرات۔ نارشتاں دلے ستکا گرات۔ واہ۔ نارشتاں دلے ستکا گرات، مان کنے کمو واد۔ واہ، واہ، مان کنے کمو واد بزار۔ واہ استاد واہ۔ تو استاد اے دست کو لکھتا۔ واہ استاد واہ یار۔ نارشتاں دلے ستکا گرات، مان کنے کمو واد و بزار۔ واہ۔ تو چو سرپدے؟ اے دوئیں بندانی تہا من باز نوکیں تجربہ کتگ۔ اناں استاد، چی تجربہ؟ نوکیں رنگ، چوکہ لبز سیکن، ہاں۔ نارشت، بزار، او نارشت بلکیں پیسرا یکے آورتا، بلے منی ہیالا آوازگ بیتگ۔ ہاں، تو مسالہ واد استاد۔ بلوچی لبزانک ءِ راجدپتر ءِ تہا ما نارشت، بزار، سیکن، اے رنگیں لبز کسے آورتگ۔ من بیایاں واجہ؟ تو اتکگئے نی جست چیا کنے؟ نند۔ بیزو بیٹا، اے ہمے بچی کہ تو نام گے؟ اناں، اناں، اے یکے۔ اچھا، دگرے ہو؟ ہاں، ورنا حال کن۔ استاد، من یک آزمانکے نبشتہ کتگ۔ دلمانگاں ماہتاک بلوچی ءَ دیم بدیانی، بلے دل ءَ گوشت ترا پیش داری۔ او، ادا ہر کس کہ چیزے نبشتہ کن، گڑا اولی سرا منا پیش داریتی و رندا چاپ ءَ دیمی دنت۔ او باریں، بسم اللہ کن۔ آزمانک چو اے ڈولا ایں، سہب ءِ وہدیں، آزمان چاریں نیمگاں جمبراں مانپوشتگ۔ دیر سبک سبکا گرند ءِ توار ہم پیداک ایں۔ جمبراں نوکی شمورگ و شنزگ بنا کتگ۔ حیدر لوگ ءِ تہا واب ایں کہ مات کئیت۔ پادا منی چو، اے پراں زیر و لوگ ءِ سرا دے کہ ہئور اتکگ۔ حیدر گشاد گشادا پاد ات، بان ءِ سرا لک کپت۔ اچھا، تو اے بگوش کہ حیدر چون لک کپت؟ سیڑھی ءَ جتی کہ دستی بنداتاں؟ تو سیڑھی ءَ جتی۔ سمجھ نا یار، سمجھ نا۔ نبشتہ ءِ توکا نبشتہ کنگ لوٹی۔ تو زانا ہر یکی ہمراہی ءَ گون بئیگا اوں گوشے کہ سمجھ۔ تو ایشی ءَ کہ ماہتاک بلوچی ءَ دیم دئے، اودا سمجھگ نے۔ نبشتہ کن، نبشتہ کن کہ حیدر سیڑھی ءَ جاں لک کپی۔ نبشتہ کن۔ سیڑھی جنت لک کپی۔ وہدے کہ آ بان ءِ سرا روت، چماں شانک داں، گندیت کہ کش ءِ لوگ ءِ برانڈہ ءَ جنکے اوشتاتگ، دست ئے دراجیں و گوں وتی شپاریں لنککاں شنزاں لیبا انت۔ اچھا، تو اے بگوش کہ زمستانی ہورے یا گرماگی؟ تو سمجھ زمستانی ہورے۔ سمجھ نا بیٹا، سمجھ نا، نبشتہ کن۔ او تو اے ہم بگوش، وہدے کہ زمستانی ہورے، گڑا جنک ءَ شالے مان پوشتہ کہ سوٹرے گورا؟ شالے۔ شالے۔ نبشتہ کن، نبشتہ کن کہ شالے مان پوشتگی۔ اچھا، تو اے بگوش کہ گودی چہ رنگی گورے؟ شینز۔ کجام شینز؟ ماش شینز، مٹو شینز، سیاہ دیمی شینز، کجام شینز؟ رنگاں واضح کن۔ رنگانی آزمانک ءِ تہا، نبشتانک ءِ تہا بلاہیں کردارے ءَ، اثرے ءَ، رنگاں واضح کن، سہرا کن۔ ماش شینز سر۔ ماش شینز سر۔ او بارے، دیمترا۔ استاد گپتا تو گپتا ہو۔ استاد، نی استاد آں، اوں، ای کنگ نہ لوٹی۔ ترا سوج دیاں۔ تو برو یکبرے دنیا و جہان ءِ آزمانکاراں وان و بچار کہ آ چون نبشتہ کناں، چہ رنگا ندارگاں پیش داراں و چہ رنگا وتی کارستاں گپا پرمایاں۔ و رنگاں چہ رنگا کسیں واضح کناں، تو انچو پہ وت دیم لانک مان بستہ کن، ماہتاک بلوچی ءَ دیم دئیگانی۔ زاناں چو چاپ بیت؟ یکبرے برو اردو، عربی، فارسی، سندھی، پٹھانی، پنجابی، بلوچی، ہرچ ہما زبان کہ دنیا ءِ تہا نبشتہ کنگ بیتا، ہما درستیں زباناں وان و نی پدا بیا منی کرا 3، 4 سال ءَ رند بگوش کہ ما آزمانک نبشتہ کتا۔ برو ترا بیٹا اجازت۔ برو، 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 شاباش، چکی، چکی۔ واہ استاد واہ۔ مرچی ما گلا بالا۔ چیا؟ کہ تو، خدایا من تئی شاگرد کتا استاد۔ دل گوشی گلاٹی وار اسٹیج سرا چہ کپ۔ بلے استاد، گد نوکیں نا، پدا اسپیتا چوٹا با۔ نوکیں نا؟ ہاں۔ گڑا گلاٹی مکا تی بلک داوا۔ اچھا۔ استاد، تو آزمانک نوشتہ؟ آزمانک؟ آزمانک؟ ہاں۔ آزمانک نام مگر۔ آزمانک من کرا ہستے، آزمانک نام ہے جنگل کتابی تاکے۔ واہ، استاد واہ، جنگل کتابی تاکے۔ جنگل کتابی تاکے، آزمانک ٹائٹل ہے، ہاں، نام ہے۔ جندوڑ چوش بھی استاد بگوشی بارے۔ ارشاد۔ آزمانک دنیگا نے نا، نوکیں نام ہے، 4، 5 ماہ لگی، 4، 5 ماہ رند بلکیں بے۔ اوکو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہما وجہ کہ پہلے اتکا بیتا، ہما وجہ کہ اولی سر اتکا بیتا ہمارے۔ شاعر ہیں ہما؟ ہاں، شاعر ہیں۔ بس تو تیار بئے ہو۔ تیار ہاں استاد۔ حالکاں بیٹا؟ استاد، من دستونکے گوشتا، گوشتا ترا پیش دارانی، تو چارئی شری کنے۔ دستونکے گوشتا؟ ہاں استاد۔ بگوشی۔ دلا بلین کہ دلا روک بیت ہزار چراگ، دلا بلین کہ دلا روک بیت ہزار چراگ، نہ بیت روچ چکاس شپ پہ چار چراگ۔ واہ۔ پدا بگوشی۔ دلا بلین کہ دلا روک بیت ہزار چراگ، نہ بیت روچ چکاس شپ پہ چار چراگ۔ بیٹا ترا گپے بگوشاں۔ ہاں استاد، بگوش باریں۔ دلا نیارے نا؟ انا استاد۔ دل پروش نہ بے نا؟ انا، بگوش باریں چونیں گپے۔ تئی شعر وزن ءَ کپتہ ہو۔ چتو استاد؟ چو نہ گوشاں، بلے پدا بھی تئی شعر وزن ءَ کپتہ۔ چتو استاد کپتہ؟ بیزو بیٹا۔ استاد جی۔ شاہیم ءَ کش۔ تو چو معلوم ہے کہ اے شاہیم مرزا اسداللہ خان غالب ءِ دور ءِ شاہیمے ہو۔ ایشی، اے مردے، ایشی بچاری، روک روکا۔ ہاں، ہمشی۔ داشت نا؟ تو قلم گون ہے؟ شاعری ءَ ترا قلم و باید گون بی۔ اولی مصرع نوشتہ کن۔ اولی لکھ۔ لکھ استاد۔ لکھ۔ منی دے۔ بزو بیٹا۔ دومی مصرع نوشتہ کن۔ لکھ تو استاد۔ منی دے۔ بزو پل۔ استاد جی۔ نی پیش دار۔ نوک باندیں شاگرد ءَ شوق شوق ءَ پیش دار کہ شعر چون چہ رنگ ءَ وزن ءَ کپتہ۔ پیش داری۔ ماڑ شاہیم ترا 20 سال ایں، وہ انگا بھی تو نزانے چون چارگ۔ کدی کدی استاد اڑی کا شاعر کپتا شعر ہم بیا وری۔ اصلا شعر زنا باز وزن نہ ایں، پمشکا اڑے تا۔ او، شوق شوقا۔ دلا تراشا بیٹا، دلگوشا من نیمگا۔ ایشی استاد پکو چو وزن کپتا۔ ایشی۔ گندگا ہی ہے نا؟ چطور استاد وزن کپتا؟ اے وہ کامن سینسی گپے۔ تو وہ بزان کہ یک نیمے چار چراگ ببن و شاہیمے دومی نیما 1000 چراگ، 1000 والا وہ جالتر بی نا۔ او، شمے شاہیما کہ عطا شاد ءِ شعر وزن کپتا، گڑا مئے وڑی نی بارے چی حال بی؟ عطا شاد ءِ؟ برے، برے، بگری، بگری، دگہ جاگہ گپ کن۔ اے مارا رسوا کا چی بگری۔